الله. ڇو ته پاڪستان مجاهدن جو ملڪ آ. ها هاڻي انڊيا جيڪا غلطي ڪئي نه، خبردار، اسان جي فوج اهڙو سبق ڏنو، دنيا جي ڪفر کي ٻڌايو ته هي شام ناهي، عراق ناهي، لبيا ناهي، جيڪڏهن پاڪستان تي حملو ڪندؤ ته اسان جا شاهين پنجن منٽن ۾ انڊيا پهچي توهان تي فائرنگ ڪري وري اشراق پاڪستان ۾ برابر. ٻئي ته ٻئي ته بلند ڪري فوج کي سڏا. هڻي ڌوتيء جي موديء جي ڌوتي ڌوڙ. آمريڪا جي صدر کي پيرين وڃي پيو آ تيڪي ڌوتي ڀري ڪئي. هل ته ٻير بس ڪر ٿڌڙا. خدا جو قسم آ فجر نماز تي اسان جا مجاهد نڪتا ڇهن جهازن ۾ فجر ۽ جيڪو آپريشن ڪيو ان جو نالو به قرآن مان رکيو. نٿا چئو سبحان الله. ٽيم وري حديث مان ڪڍيو. اتي نعري تڪبير هڻي ڪافرن کي تباهه ڪري وري اشراق سجدو پاڪستان جي سر ٻئي هٿ بلند ڪري پاڪ فوج کي سلام ٻئي هٿ لاهي. خبردار هي ڊڄڻ وارو ناهي. مودي تنهنجا فوجي مري جهنم ۾ ويندا. اسان جا فوجي شهيد ٿي جنت جا ڳوٺ ڏاڍا نه ٿا چئو سڏان. اسان کي شهادت جو جذبو آ. هو جيڪو طيارو موڪليو نه اسان ڏي. رافيل يا ريفل؟ ريفل کڻي آيا آهن. هتان جو اسان جي فوجن جهاز جو ڪريو ته هلائڻ واري وري ٿوري خبر اٿن نه هتي ڇڙا گهڻا آهن ۽ ڇڙن جا ميزائل. الائي اها ملي ته نه حاجي رستم سان پرڻايانس. خبردار! ڇو ته اسان ته شهادت جو جذبو آ. نعرو لڳڻ کپي پاڪستان کا مطلب ڪيا؟ زور سان پاڪستان کا مطلب ڪيا؟ پاڪستان کا مطلب ڪيا؟ پاڪستان کا مطلب ڪيا؟ اسان کي ايٽم کان وڌيڪ محمد جي ڪلمي جي طاقت آهي. ڏاڍا نه ٿا جو سگها. ايٽم کان وڌيڪ محمد جي ڪلمي جي طاقت آهي. حضرت عمر فوج وٺي نڪتو. سبحان الله جدو عمر جو شان. جو ته گهوٽ جو نالو ئي عمر آ. ديڳيون لاٿيو سائين اسان کي جيڪي مال کارايائين نه. اهي ته ٻڌايانء ئي نه ٿو. ملان بک مرندا، ملان ڦاٽي مرندا. اسان جيڪي قرآن جي صدقي مال کاڌا آهن، خدا جو قسم آهي اهي مراد علي شاهه به نه کاڌا. الله! اسان ملان ته پوليس وانگر پرڻو به کائون ته مرڻو به کائون. نڪاح هئا ته به ملو ڳوليو، جنازو هئا ته به ملو. پر اسان کي رب هر شيء خلقت ڏس، وهڙي وا کوسا فقير. کوسا ڇل نه ٿين ڪوسا. ڪوسا ٿيا ته پوء سائين. هي ها پوء يارهن ڪونه ڪري ناشتو پوء ڪندا. مولا کوسن جي پا کوسن جي ڀنگ به ڀلاري آهي. جنهن ملئي کي ڀنگ پهريو نه اهو مون کي مليو. منهنجو نڀاڳا ڀنگ پيتئي چيائين ڀنگ نه هئي ڀاڳ هو. غلام حسين اڄ مون کي به ته ڪا بالٽي پيار. خلقت آئي آ اڃا پيا اچن. وڙي وارو حسين محمد علي، وڙي وا ڀوتار غلام حسين. مان کوسن جي تڏي کي مان ڏيان لطيف تنهنجي تڏي وڃجي تن جي جيڪي کلي کيڪاري. پائي ڀاڪر ڀائپيء جو ويجهو ويهاري نڪي طلب طعام جي رڳو پاڻيء ڍڪ پياري. ڪاٺيون ڪهاڙا ڪين ڪي رڳو محبت سان ٿا مارين، جيڪي سچي دل سان سارين تن کي جايون ڏجن جي. منهنجي مولا حسين 25 حج پيادل ڪيا. ڀوتار مون کي ڪم گولي واهه تي گهراء نه. ٻني ته هونء ئي پنهنجي اٿئي. گولي واهه تي گهراء ته 5 ڪلاڪ مولا عليء جو ذڪر ڪيان. ڏاڏيان نه ٿا چئو. ڏاڏيان چئو علي علي آ. چئو علي علي آ. چئو علي علي. مولا عليء جا مريد ٻئي هٿ بلند. اسان کان نفرت نه ڪر ڀلي آ. هيڏي به حيدر علي علي. چمن گلي گلي علي علي چمن چمن گلي گلي علي علي. منهنجي مولا حسين 25 حج پيادل. اسان وارا پوڙها وڃن ٿا حج تي. هاڻي ته وري ڪانئچ ۾ کيسو رکيو اٿن. ڪاٿي؟ ڪانئچ ۾ به وري جڳهه صفا ڊڪ ٿئي. هڪڙي پوڙهي کي مان چيو ڇو هتي رکي ٿئي؟ چوڪيدار ويٺو آهي. بابا به چيو ڪمل ڪمل سمهي پوندو آهي. الله اڪبر. هاء منهنجي مولا حسين 25 حج پيادل امام حسن حسين حضرت عبدالله بن جعفر ٽئي ڄڻا پيادل حج سامان کڄي ويو دروازو کڙڪايو گهوڙيء در کوليو ڪير آيو سيد آيو علي جي اولاد آيو محمد جو خاندان آيو ڪعبي جي حج تي پيا وڃون سيد ائين چئي. سيد اهي اٿئي سواري ناهي پيادل. وري ڪراڙيء پڇيو سيد آهيو؟ ها. عليء جي اولاد آهيو؟ ها. سائڻ جا ٻچا آهيو؟ ها. چي ويهو، هڪڙي ٻڪري آئي آهي ڪوهي به توهان کي ٿي کارائي. جنهن مهل دعوت کائي واندا ٿيا، منهنجي مولا حسين هٿ کنيا. دعا گهري ۽ جاٿي به ماني کائي بس ڪو نه ملهه دعا گهرندا هي ڦاٽي اوڳرائي ڏئي اٿندا حرام جو دعا گهرن. ماڻهن ڪراڙي کي چيو ته ٻڪري به هڪڙي اٿئي سا به ڪوهي ٿي. پوڙهيء جو جواب ٻڌجان. امام حسن حسين ڏي اشارو ڪري چي ههڙا مهمان روز ايندا ڇا؟ مان وري توهان کي ٿو چوان کوسو ههڙا مهمان روز ايندا ڇا؟ پوڙها پوڙها وري اٿندا يارو ٿي ويا آهن ملو دير ٿو ڪري توکي گهر ڪهڙي ٿريشر هلائيندا بس ڪر پوڙها. شاديون به ڪيو ڇوڪرؤ جو کوسن ۾ ته ايڏا ڇڙا آهن جو ٽرڪ ڀري وڃي درياهه ۾ اڇلجو. الا اسان جا ڇوڪرا پڙهن نه ٿا ٻروچن جا چپ ڪڍيو ويٺا آهن مران ته مران پر منڊ مان گران. پڙهه ته منڊ مان ملي نه. الله اسان جي خير پڳو نه ايس پي آيو مير روحل خان کوسو کوسو وري ايس پي قيامت ئي ٽري وڃي الله خلقت آئي آ.